ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ئىستراتېگىيەلىك سۆھبەت. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت قول تۇتىدىغان مەسىلىلەردە كەسكىن ئېلىشىشقا تەييارلىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 22-كۈنى بۈيۈك ئېرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەر جۇڭگونىڭ جەنۇبىي دېڭىزدا ئارال ياسىغانلىقى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ ھۆكۈمەت مۇلازىمەت تورلىرىغا خاككېرلىق ھۇجۇمى قوزغاش بىلەن باشلاندى ۋە كەسكىنلەشتى. جۇڭگو رەھبەرلىرى 9-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىنى، ۋاشىنگتوننى زىيارەت قىلىشتىن ئاۋۋال ئىككى چوڭ دۆلەت ئوتتۇرىسىدا يوشۇرۇن بىر ئېقىم ھەرىكەتلىنىشكە باشلىدى. شۇنداق سەۋەبلەر تۈپەيلىكى، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت مۇشۇ ھەپتە ئىقتىساد ۋە ئىستراتېگىيەلىك سۆھبەتتە كەسكىن ئېلىشىشقا تەييارلىق قىلدى. ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى ۋە مالىيە ئەمەلدارلىرى بۇ ھەپتە ۋاشىنگتوندا يىللىق ئىستراتېگىيەلىك سۆھبەت باشلايدۇ. پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى شۇنداق دېدىكى، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت ھۆكۈمەتلىرى بۇ قېتىم ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى ھەرگىز يوشۇرمايدۇ. مۈلكىي ۋە ھەربىي ئەمەلدارلار ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى بۈگۈن ۋاشىنگتوندا ئۇچرىشىپ، قول تۇتىدىغان بىخەتەرلىك مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى ۋە مالىيە مىنىستىرى جاكوب لېۋ ئەپەندىلەر ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى جۇڭگو كومپارتىيىسىنىڭ مۇئاۋىن ۋەزىرى ۋاڭ ياڭ ۋە دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزاسى ياڭ جيېچى بىلەن ئىككى كۈنلۈك سۆھبەت ئۆتكۈزىدۇ. جۈملىدىن، سۆھبەت ئىككى تەرەپنىڭ مەبلەغ سېلىش كېلىشىم تەرتىپلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. چاك كەتكەن مۇناسىۋەتلەر ئەندىزىسى. كىچىك ماۋزۇ شۇنداق قويۇلدى. جۇڭگو كومپارتىيىسىنىڭ باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتىكى پارتىيىنىڭ ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يا دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىلىرى مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سۆھبەت يېڭى تىپلىق چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتى ئورنىتىشنىڭ تەرەققىيات پۇرسىتىنى ئىلگىرى سۈرىدۇ. بىز ھەم شۇنداق بولۇشنى خالايمىز، جۇڭگولۇق ئەپەندىلەر. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىرلەشمە ئاگېنتلىقى 6-ئاينىڭ 21-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت مۇناسىۋىتى چاك كەتكەن مۇناسىۋەتلەر ئەندىزىسىدۇر. دىققەت، ۋەتەندىشىم! ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىرلەشمە ئاگېنتلىقى 6-ئاينىڭ 21-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت مۇناسىۋىتى چاك كەتكەن مۇناسىۋەتلەر ئەندىزىسىدۇر. ئىككى دۆلەتنىڭ ئوخشاش بولمىغان سىياسىي تۈزۈمى، ئاۋۋال ئېتىبار بېرىدىغان نىشانلىرى، ئەسلىدە دۇنيادىكى ئىككى چوڭ ئىقتىساد گەۋدىسىنىڭ مۇناسىۋەتلىرى ھېچ بولمىغاندا مۇقىملىق ئىچىدە پائالىيەت قىلىشى كېرەك ئىدى. بىراق، يېقىنقى بىر نەچچە ئايدىن بېرى ئىككى دۆلەت مۇناسىۋەتلىرى تەۋرىنىپ قالدى. جۇڭگو كومپارتىيىسى ئۆتكەن يىللاردىن باشلاپ تالاش-تارتىش بولۇۋاتقان جەنۇبىي دېڭىزدىكى ئاراللار ئەتراپىدا توپا تۆكۈپ ئارال ياسىغانلىقتىن خەلقئارا دىققەت قوزغالدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭمۇ دىققىتى قوزغالدى. مۇشۇ مەسىلە ۋە باشقا مەسىلە ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بىراز سوغۇقچىلىق پەيدا قىلدى. داۋامىنى داۋاملىق ئاڭلايسىلەر.